غلاب گھولس کہ ڳالھ کیتس، غلاب گھولس کہ ڳالھ کیتس، غضب کریندے الیندے۔ غلاب گھولس کہ ڳالھ کیتس، غضب کریندے جݙاں الیندے۔ زبان سرائیکی تے ٻول مٹھڑے، مکھاں شیرینی ودا ونڈیندے۔ زبان سرائیکی تے ٻول مٹھڑے، مکھاں شیرینی ودا ونڈیندے۔ تے پریم رشتہ وی یار مٹی دا جیویں کوئی کھݙاوݨا ہے۔ پریم رشتہ وی یار مٹی دا جیویں کوئی کھݙاوݨا ہے۔ ونجیج ونڄے تاں اوکوں بندہ ولا بھنیندے، ولا بݨیندے۔ پریم رشتہ وی یار مٹی دا جیویں کوئی کھݙاوݨا ہے۔ ونجیج ونڄے تاں اوکوں بندہ ولا بھنیندے، ولا بݨیندے۔ تے جوانی آوے، جوانی ونڄے، جمال ٻڈھڑا کݙاہیں نی تھیندا۔ جوانی آوے، جوانی ونڄے، جمال ٻڈھڑا کݙاہیں نی تھیندا۔ درخت جتنا بزرگ ہووے، ہوا کوں اتنی بہار ݙیندے۔ درخت جتنا بزرگ ہووے، ہوا کوں اتنی بہار ݙیندے۔ تے میں حسرتاں دے ضعیف ٹوٹے کھنڈا کے جھا جھا توں ایویں چݨداں۔ میں حسرتاں دے ضعیف ٹوٹے کھنڈا کے جھا جھا توں ایویں چݨداں، جیویں کوئی ٻال پیاری شے کوں پھٹا چھوڑیندے، ولا ڳلیندے۔ جیویں کوئی ٻال پیاری شے کوں پھٹا چھوڑیندے، ولا ڳلیندے۔ حضور، کوئی تعویذ ݙسو جو ہاں دا پنجرہ کراڑ کر ڳئے۔ حضور، کوئی تعویذ ݙسو جو ہاں دا پنجرہ کراڑ کر ڳئے۔ پرند خواباں دا آ کے بندس، نہ در مریندے نہ در کھلیندے۔ پرند خواباں دا آ کے بندس، نہ در مریندے نہ در کھلیندے۔ تے دعاواں کر توں خدا بچاوے آزاد صاحب دے پیار کولوں۔ دعاواں کر توں خدا بچاوے آزاد صاحب دے پیار کولوں۔ چلاک ڳالھڑے ڳالھیاں کر فقیر بندیاں کوں چا پھسیندے۔